بیننده های عزیز و ارجمند السلام علیکم. برنامه نوبتی فروغ اندیشه از تلویزیون سیمای شهر پنجکین منظوری شما میگردد. برنامه امروزه فروغ اندیشه تحت عنوان تروریسم و بوی عصر تهیه گردیده. در این همایش معرفتی معاون رئیس شهر پنجکین عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم مراد شکرزاده و کارمندان مسئول دستگاه رئیس شهر، استادان و آموزگاران از مؤسسه‌های تعلیمی شهر باستانی پنجکین حضور دارند. مقصد و مرام تهیه این برنامه پیش از همه به توجه مردم رسانیدن این خطری که دنیا را به اضطراب آورده است، یعنی عملهای تروریستی و اکستریمیستی می باشد که ما همگان در تمام گوشه های جهان با آن روبرو می شویم و خوشبختانه سالهای آخر جمهوری تاجیکستان با ابتکار به واسطه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در صف پیش سنگری مبارزه علیه تروریسم و اکستریمیسم قرار دارد و ما تصمیم گرفتیم که توسط این برنامه بار دیگر توجه و افکار مردم را برای تقویت بخشیدن مبارزه علیه این ظهورات نامطلوب و خیلی دهشتناک و فاجعه‌بار جلب سازیم. محترم مراد شکرزاده، برنامه امروزه ما تروریسم و بوی عصر است. از نگاه شما امروز از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین در همبستگی با دیگر مقامات حفظ حقوق و سازمان‌های گوناگون کدام تدبیرها عملی شدند که ما باید با یک احساس بلند نسبت به این خطری که جهان با آن روبرو شده است کارهای زیادی را انجام دهیم و تفکر نورسان و جوانان و شهروندان را در زمینه افتخار از وطن، دوست داشتن وطن و همزمان بلند برداشتن معرفت حقوقی آنها روانه سازیم. مرحمت. تشکر زیاد. در شرایط امروزی جهان که وضع سیاسی خیلی مرکب گردیده است و مسئله پیشگیری عملهای اکستریمیستی تروریستی بسیار توجه ظاهر کرده می شود و حادثه هایی که از جانب تروریستان و اکستریمیستان به وقوع می پیوندد باعث بسیار خرابکاری ها ناآرام گردیدن وضع جامعه گشته است و در آن جایی که حرکت های افراطگرایی اکستریمیستی به وقوع پیوستند در آنجا مردم ناآرام گردیده وضع اقتصادی اجتماعی مردم خیلی پست گردید و یک روح افتادگی مردمی جهان را فرا گرفته است. بنابراین در سال 2024 پیش از همه محترم پیشوای ملت در ملاقات خود با فعالان و اهل جامعه خادمان دین که سنه 9 مارس سال 2024 برگزار گردید و این مسئله خیلی توجه بیشتر نمودند و از مردم شریف تاجیکستان خواهش نمودند که برای پیشگیری این عملهای نامطلوب در جامعه تربیت نسل نورس فرزندان دقت جدی داشته شود و این نکته های مهم باز در پیام نوبتی محترم پیشوای ملت و مجلس عالی جمهوری تاجیکستان نیز تاکید گردید و از اهل جامعه تاجیکستان خواهش کرده شد که به این مسئله توجه بیشتر ظاهر کرده شود. بنابراین امروز وقتی که ما فرزند خود را تربیت میکنیم و باید دقت دیم که ما فرزند خود را در کدام روحیه تربیت میکنیم، ما باید که به آینده آنها توجه ظاهر نماییم. آنها باید که در روحی وطن دوستی، مهر و محبت به وطن، صداقت به وطن، اینچنین گرامی داشت ارزش های ملی و دستاوردهای دوران صاحب استقلالی کشور تربیت کرده شود. یعنی که امروز فرزندان ما باید که در آن زادگاهی به دنیا می آیند و آن وطن نام دارد و ملت بزرگی تاجیکی با تمدنی چندین عصری خود و حتی هزار ساله خود در جامعه مرتبه بلند دارد، باید ما بالابردار نام نکوی ملت تاجیک باشیم. بنابر همین وقتی که فرزندان ما در مکتب ها نقص تحصیل نمی کنند و اینچنین سواتی خوب معرفتی بلندی سیاسی ندارند،
البته وقتی که آزادگاه از وطن و خارج کشور میروند و باعث افسوس است که به دست گروه های افراطگرایی میافتند و در آنجا نفرایی یافت میشوند که با آنها کاربری نموده آنها را به راه خطا میبرند و در همین مورد باید که فرزندان ما هوشیاری زیرکی را از دست نداده پدر و مادر خود را فکر کنند، زادگاه خود را فکر کنند و آبروی اعتبار دولت عزیزمان تاجیکستان را فکر کنند تا که تومه آن نفرانی که نیت‌های غرضناک دارند، نیت‌های ناپاک دارند گرفتار نشوند. بنابر همین در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین هر سال نقشه های مکمل و توصیف میرسد و در همکاری با ساختارهای گوناگون از آن جمله پروکراتوری شهر پنجکین، شعبه کارهای داخلی شهر پنجکین، شعبه امنیت و دیگر ساختارها در بین مردم کارهای فرماندهی زیاد کرده می شود و در این مورد بسیار چاره‌بینی ها برگزار شده ایستادند، صحبت های دیها به دیها، صحبت های محله به محله و همچنین در قشر جوان جامعه، در مؤسسات تحصیلات میانه عمومی، در دانشکده‌ها، کالج‌ها نیز با دانشجویان جوانان کارهای فرماندهی صحبت‌ها گذرانده می شود و از آنها از تاریخ و تمدن، فرهنگ و پیشرفت زمان امروزی ما و اون دستاوردهایی که در دوران 33 سال استقلال دولتی جمهوری تاجیکستان به دست آورد سخنها گفته می شود و همچنین نسل کلانسال ما وظیفه‌دار گردیدند که و نسل جوان آید به واقعه‌های سیاسی سالهای 90 و عاقبت‌های ناگوار آن که کشور عزیز ما را به خیلی مشکلات‌های اقتصادی سیاسی دچار نمود سخن بگویند و باید که امروز هر یک شهروند جمهوری تاجیکستان بعد را از نیک فرق کرده توانند و تندرستی آنها باید خیلی تکمیل یافته باشد و ما کوشش کنیم که برای آبادانی وطن، تحکیم صلح و ثبات، نگاه داشتن آرامی در وطن عزیزمان، آبادکاری ها و بلند برداشتن معرفتی هر یک خودمان کاربری نماییم و من باوری دارم که در امروزه برنامه معرفتی که با اشتراک استادان محترم و شخصیت‌هایی که تجربه نکوی زندگی دارند و آید به این مسئله خیلی فهمش بزرگ دارند با مردم شرفمندی دیار عزیزمان شهروندان شهر دیهات پنجکین مراجعه میکنیم و از آنها خواهش می‌نماییم که آید پیشگیری این پدیده نامطلوب که عاقبتش ناگوار است و عاقبتش پشیمانی است اندیشه‌های خود را بیان نمایند. بیننده های عزیز و ارجمند، طوری همگان آگاهی دارند و ما بارها تاکید کردیم در سنگر مقاومت با اکستریمیسم و تروریسم جمهوری تاجیکستان قرار دارد. هنوز 1 ایون سال 2021 با فرمان بی‌واسطه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان مرحله نوی استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم برای سالهای 2021 و 2025 قبول گردید و ما گمان میکنم که در این همایش معرفتی اطراف این استراتژی نیز ما صحبت میکنیم. حالا از شیرینشاه نوراللهیف مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر خواهش میکنم که درباره کارهای اجرا شده و وسعت کارهای ترغیباتی در این سمت اندیشه های خویش را ارزیابی میکردم. مرحمت. واقعا امروز یکی از پدیده گلوبالی جهان این پیشگیری شاملشوی جوانان و حزب و حرکت‌های افراط‌گرا است که تمام اهل بشریت را به تهلکه انداخته است و باید تذکر داد که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین خاصه شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر پنجکین بهره در عمل تطبیق نمودن استراتژی مذکور که جواب آن را بند به بند و برنامه به برنامه مشخص شده است چاره‌های بسیار ضروری اندیشید و من بعد نیز اندیشیده ایستاده است. در این نوبت از طرف شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر ملاقات‌های مشترک همزمان با جلب جوانان، زنان، بخش دینی تنظیم جشن مراسم، شغل اهالی
ҳизби халқии демократии тоҷикистон ва мақомотҳои қудратӣ дар шаҳри панҷакен буда дар байни мардум бо роҳи усули фаҳмондиҳӣ кӯча ба кӯча, маҳал ба маҳал, хона ба хона ва ҳатто деҳа ба деҳа роҳандозӣ шуд. дар соли 2025 зиёда аз 45 мулоқоти муштарак дар маҳаллаҳои шаҳр ва 14 ҷамоатҳои деҳот баргузор шуд, ки ин ҳам оид ба бандҳои нақшачорбиниҳои стратегияи миллии муқовимат бо терроризм дар ҷумҳурии Тоҷикистон барои соли 2021-25 инъикос карда мешавад. ва бояд тазаккур дод, ки имрӯз ҷавонони Тоҷикистон дар баробари дастовардҳои миллӣ чӣ хеле ки пешвои муаззами миллат дар паёми навбатии хеш қайд карданд, бояд ҷавонон дар ин вазъияти ҳассоси таърихӣ ки пешгӯӣ нашаванда аст зироку ҳушёр бошанд, нагузоранд ки арзишҳои миллии моро бегонаҳо ғасб карда биёянд. ва дигар ин ки ҷавононро мебояд аз мактаби бузурги давлатсозӣ ва давлатмеҳварии пешвои муаззами миллат сабақ гиранд ва ҳеҷ вақт нагузоранд ки он хоинои миллате ки аз дур истода ба оинаи миллати мо санги маломат мезананд ба нақшаҳои нопоки худ расанд. ва гуфтан ба маврид аст, ки асосан ҷавоное ки ба ҳамин ҳизбу ҳаракатҳои ифротгаро шомил мешаванд ё майл доранд, онҳо маънии дурусти аркони исломро намефаҳманд, аз номи дин, аз номи дини мубини ислом ҳарф мезананд, худро шахси диндор мегӯянд, аслан таҳлилҳо нишон медиҳад, ки саводи казоии динӣ надоранд, яъне ки дар зери хурофот монданд, ки пешвои муаззами миллат бисёр ҳам дуруст қайд карданд, ки хурофот ҷаҳолат аст ва ҷаҳолат ба сари миллат бадбахтие меорад. як шеъри бисёр ҳам мусоид аст, ки ин мавзӯъ шоире мегӯяд, ки ба ҷои ин ҳама ғавғо ту ҳам савод омӯз, ба ҷои ин ҳама фарёд иттиҳод омӯз. илоҳиёт биомӯхти ту мошоаллоҳ, кунун сиёсату таъриху иттиҳод омӯз. ба ҳаҷҷи аскару асғар ҳазор бор нарав, ба илм харҷ бикун, маънии зиёд омӯз. ҷиҳоди акбари ту ҳифзи Тоҷикистон аст, ҷиҳоди акбари ту ҳифзи Тоҷикистон аст, дигар фиреб нахӯр, маънии ҷиҳод омӯз. ман ба тамоми ҷавонони шаҳри Панҷакен рой оварда муроҷиат мекунам, ки ҷавонони азиз, биёед шаҳрамонро, биёед хонаамонро, кӯчаамонро ва ватани азизамонро боз ҳам гулшукуфон намоем ва тамоми мардумро барои сазовор истиқбол намудани ҷашни бузурги миллӣ, яъне 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон сафарбар намоем, гомҳои устувор бардорем ва ба ҳамин васила ӯҳдадориҳои худро, қарзи имонию виҷдонии худро дар назди ватан модар бо сари баланд иҷро кунем. дар ин ҳамоиши маърифатӣ амонзода Парвиз, мудири бахши кор бо дин танзими ҷашну маросим ҳузур доранд. амонзода Парвиз ба ҳамагон маълум аст, ки воқеан солҳои охир дар ҷумҳурии Тоҷикистон бо такя ба нерӯҳои солими ҷомеа, аз ҷумла бо ходимони дин ҷиҳати тақвият бахшидани мубориза, корҳои тарғиботию ташвиқотӣ алайҳи экстремизм ва терроризм тадбирҳои зиёде амалӣ шуданд. аз ҷониби бахши шумо дар ҳамкорӣ бо дигар мақомот ва ходимони дин дар ин самти хеле муҳим кадом тадбирҳо амалӣ гардиданд ва дар соли 2025 боз кадом нақшаҳо пешбинӣ мешавад? ташаккури зиёд устоди азиз, муҳтарам раис, ҳозирини гиромӣ. бахши мо асосан дар ду самт фаъолият мебарад, самти дин ва танзиму ҷашну маросим. ман мехостам дар оид дар бораи фазои динӣ дар шаҳри Панҷакен, яъне ҷумҳурии Тоҷикистон каме бошад маълумот диҳам. фазои динӣ дар шаҳри Панҷакен, ҷумҳурии Тоҷикистон хеле дуруст ба роҳ монда шудааст. аз он ҷумла бо ибтикори асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, қуръон бо забони тоҷикӣ тарҷума карда шуда ба ҳар як оила дастрас гардид. ҳамзамон дар ҷумҳурии мо донишгоҳи исломӣ мавҷуд мебошад, маркази исломшиносӣ, кумитаи дин, танзими анъана ҷашну маросим, ҳамсола муҳлати муайяншуда
шаҳрвандо метавонанд ба ҳаҷи акбар раванд. ҳамзамон идҳои қурбон ва иди рамазон ҳамчун ид ҷашн гирифта мешавад. инчунин бо дастгирии пешвои муаззами миллат соли 2009 1310 солаги имоми аъзам ҷашн гирифта шуд. хусусан дар шаҳру деҳоти Панҷакент зиёда аз 130 масҷидҳо фаъолият меёнад ки одамон намозгузорон метавонанд бе ягон мамоният маҳдудият нест тоату ибодат кунанд, не ки фақат тартиби муайян шуда ки чӣ хеле ки ҳанафӣ ҳаст, бояд мазҳаби ҳанафӣ бояд дигар хел албатта 18 сола поён мумкин нест. тибқи қонун ҳаст, қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи озодии виҷдон ва иттиҳодии динӣ. ҳамзамон консепсияи дин оид дар соҳаи дин ки дар ҳамин самт мо тартиби муайяншуда қабул гардидагӣ тибқи ҳамин қонун ва консепсия фаъолият менамоем. ҳамзамон соли 2024 қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими ҷашни маросим дар таҳрири нав низ қабул гардид. қонуни мазкур тартиби гузаронидани ҷашну маросимро муайян карда ба ҳифзи арзишҳои асили фарҳанги миллӣ, пешгирии хурофоту таассуб, баланд бардоштани маънавиёт ва сатҳи иҷтимоии иқтисодии мардуми ҷумҳурии Тоҷикистон равона гардидааст. ҳамин қонун қонуни миллӣ мебошад. санаи 9 март соли 24 буд бо пешвои муаззами миллат ходимони дин ва аҳли ҷомеа мулоқот намуда буданд. оиди хурофотпарастӣ, зиёдаравӣ пурра дастури супоришҳо доданд ки мо тибқи дастури супоришҳои роҳбари давлат фаъолият карда корҳои фармондиҳии якҷоя бо шӯъбаи идеологияи ҳукумат, кумитаи занон, шуғли аҳолӣ ва мақомотҳои ҳифзи ҳуқуқ маҳалла ба маҳалла, деҳа ба деҳа, масҷид ба масҷид корҳои фармондиҳӣ бурда истодаем. дар нақша дорем боз ҳамин корро идома диҳем. ҳамин дар Панҷакент баъзе ҷамоату минтақаҳои нисбата ба ин масъала осибпазир ҳастанд. дар ҳамин сон муҳтарам раис чӣ хел корҳо рафт истодааст, зеро мардуми ҳамон минтақа ҳамон деҳа бояд эҳсос кунанд ки чанд нафар ҳама ҳамдиёронашон дар кишварҳои хориҷӣ ба ҳамин ҳизбу ҳаракатҳо шомил буданд. чӣ тадбирҳо андешида шуд? ташаккури зиёд. мутаассифона дар қатори дигар минтақаҳои кишвар аз шаҳри Панҷакент ҳам шомилшавии ҷавонон ба ҳизбу ҳаракатҳои ифротгаро ва роҳ овардан ба ҳаракатҳои экстремистӣ террористӣ ба қайд гирифта шудааст ва аз он ҷумла ин масъала боиси нигаронӣ ҳаст дар ҷамоати диҳоти саразми шаҳри Панҷакент. ва инчунин воқеаҳои охир нишон дод як-ду нафар аз ҷамоати диҳоти Халифа Ҳасан ва аз якчанд ҷамоатҳои дигар ки ба ҳамин равия шомил шуда буданд. ва дар куҷое ки ин шаҳрвандон ба ҳамин ҳаракатҳои нодурусти ифротгарӣ ҷалб карда мешаванд ё ки боиси рух додани ягон фалокат мешаванд, ин иснод мебиёяд ба миллати тоҷик, ба давлати Тоҷикистон ва аз он ҷумла ба шаҳри мо низ. бинобар ҳамин масалан дар ҳамин ҷамоати деҳоти сараз муассисаҳои таълимӣ ҳастанд, устодон ҳастанд ва ҳатто дар ҳар як деҳа низ масҷидҳои панҷвақта амал мекунанд. масҷидҳо бо имом-хатибон таъмин ҳастанд ва тавре ки инҷо мудири бахши дин танзим Анна гуфтанд ва ҳар рӯзи ҷумъа дар масҷидҳои ҷомеи шаҳри Панҷакент ва визаҳои махсус дар мавзӯъҳое ки ҳаёти имрӯзии шаҳрвандонро дар бар мегирад пешниҳод карда мешавад ва он нафарое ки дар ҳамин намозҳо иштирок мекунанд гӯш мекунанд албатта ва ба як хулосаи даркорӣ мебиёнд. албатта ба воситаи шӯъбаи маориф, шӯъбаи кор бо ҷавонон, шӯъбаи кор бо занон, шӯъбаи рушди иҷтимоӣ робита бо ҷомеа корбариҳо бурда шуда истодааст ва аз он ҷумла чандин оилаҳое ки масалан 6 нафар бонувон ва фарзандони онҳо ки аз Сурия баргаштанд дар ҷамоати деҳоти Сараз имрӯз ба ҳаёти осоишта машғул ҳастанд
از جانب مقامات اجرایی حاکمیت دولتی در نسبت آنها تدبیرها اندیشیده شده است. آنها زیر نظارت می باشند. فرزندانشان به تحصیل فرا گرفته شده است. حتی سروران خاندان مادران با شغل تامین کرده شدند. آنها دستگاه‌های دوزندگی، دستگاه‌های محصولات‌های خانگی تقدیم کرده شده است تا که به حیات آسایشته برگردند و البته در بین جامعه اندیشه‌هایی را بیان نمایند که راه انتخاب کردی آنها خطا بود. بنابر همین باز من بعد نیست در این سمت کاربری‌ها از جانب ساختارهای مربوطه، از جانب شعبه‌ها و بخش‌ها، فعالان جامعه، ادیبان، شاعران، آن نفری که تاریخ و فرهنگ و تاریخ وطن عزیز ما را خوب می‌دانند و در جامعه اعتباری بلند دارند دقت داده می شود و ما می‌خواهیم که من بعد نیست فعالیت اهل جامعه را باید پیشگیری این پدیده نامطلوب که امروز ما نامش را وبای عصر میگوییم روانه سازیم. تشکر. بیننده‌های عزیز و ارجمند، در همایش معرفتی تروریسم وبای عصر یک گروه استادان از دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین و کالج آموزگاری شهر پنجکین اشتراک دارند. حالا من از شمس روشنوف، دکان فاکولته فیلولوژی دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین، رحمان و دلافسون، آموزگاری کالج آموزگاری شهر پنجکین، ناصروف جمشید، آموزگار و رئیس بخش جوانان کالج آموزگاری شهر پنجکین و عمر جلالوف، سرمتخصص بخش علم در کالج آموزگاری شهر پنجکین، خواهش میکنم که اندیشه و ملاحظات خویش را درباره این موضوع خیلی داغ جامعه بیان نمایند و همزمان پیرامون این تدبیرهایی که از طرف هیئت استادان و دانشجویان در این مؤسسه‌های تعلیمی عالی و میانه مخصوص عملی شدند برای ما معلومات بیشتری را مطرح سازند. مرحمت. این جهان را نگر به چشم خرد، نه بدان چشم کاندرون نگری. دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین در این موضوع داغ روز که امروزه جامعه جهانی را به تشویش آورده است، تدبیرهای خیلی زیاد می اندیشد. به خصوص سرور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین پروفسور معظم خان انصاری به واسطه خود بارها جمع آوری میکنن، با دانشجویان صحبت میکنن اطراف همین مسئله و با دانشجویان راه دور، به خصوص آن دانشجوهایی که از دیگر منطقه ها در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین برای علم آمدن، با آنها علاهیده پدر و مادر دانشجویان را دعوت نموده با پدر و مادر دانشجویان در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین بیشتر اطراف این موضوع صحبت می رود و انا همون هدف ها، انا همون مقصد ها، انا همون مرام ها، انا همون جان نثاری های پیشوای معظم ملت، انا همون خودگذری های پیشوای معظم ملت، انا همون هستی که پیشوای معظم ملت برای همین کشورش داده است برای دانشجویان فهمانیده می شود و گفته می شود که زندگی همین نفری که هستیش را برای ملت داده است باید برای تمام دانشجویان و تمام آن نفرانی که در کشور زندگی میکنند و تمام آن نفرانی که به مهاجرت میروند و در مهاجرت مهنتی هستند برای آنها زندگی همین نفر گفته می شود، زیرا که زندگی همین نفر برای آینده سازی خودش برای هر یک نفر شرط است، ضرور هست، زیرا که وقتی که اطراف سخنهای نجیبانه
суханҳои падаронаи пешвои муаззами миллат суҳбат меравад, ин суханҳо суханҳои созанда ҳастанд ва ҷавононро ба сӯи ватандӯстӣ, ба сӯи худшиносӣ, ба сӯи оромӣ, ба сӯи анамун зиндагии шоиста даъват менамояд. донишгаҳи омӯзгории тоҷикистон дар шаҳри панҷакен пайваста кӯшиш мекунад ки тамоми ҳастиашро барои оромии ҷомеа, барои пешрафти ҷомеа бахшад, зеро ки сарвари донишгаҳи омӯзгории тоҷикистон дар шаҳри панҷакен як нафаре ҳаст ки он ҳастиашро барои илм бахшидааст, барои пешрафти ҷомеа бахшидааст ва ногуфта намонад ки дар донишгаҳи омӯзгории тоҷикистон аз мақомотҳое ки дахлдор ҳастанд борҳо бо донишҷӯён рафта суҳбату андешаҳои худро баён кардаги ҳастанд атрофи ин масъала, зеро ки вохӯрии ин нафарҳо, вохӯрии ин шахсиятҳое ки дар мақомотҳо ҳастанд рафта бо донишҷӯён суҳбат мешавад, инҳо таъсираш дигаргуна ҳаст ва ана ҳамун мақому манзалате ки инсоният дорад барои донишҷӯён дар донишгаҳи омӯзгории тоҷикистон дар шаҳри панҷакен фаҳмонида мешавад. ва гуфтаниам ки шаҳрвандони азиз, он нафароне ки ин барномаро мешунаванд, бояд бо чашми ақл нигоҳ кунанд ба сӯи ҷомеа, ба он ҷое нигоҳ кунанд ки тоҷикистони азизи мо ҳамагӣ 33 сол дорад, ба ин чиз нигоҳ кунанд, як бор муқоиса кунанд ба анамун ҷавоне ки 33 сола асту ва ин кишваре ки 33 сол дорад. як бор муқоиса кунанд, як бор бо чашми ақл нигоҳ кунанд, бинанд ки дар 33 сол як кишваре ки ягон чиз надошт. вақте ки мо бо Қаҳор Маҳкамов суҳбат доштем, гуфтанд ки вақте ки пешвои муаззами миллат, яъне президенти кишваримон муҳтарам Эмомалӣ Раҳмон зимоми давлатдориро ба даст гирифтанд, дар вақте ба Бонки Миллӣ муроҷиат карданд, дар онҷа ҳамагӣ, агар хато накунам, $1 пул будааст. бинед, аз ҳамин чиз, аз ҳеҷ чиз пешвои муаззами миллати мо як кишваре сохт ки имрӯз дар арсаи ҷаҳонӣ, агар дирӯз дар телевизион агар мо нигоҳ карда бошем, кишвари моро яке аз кишварҳои амнтарин дар ҷомеаи ҷаҳонӣ эътироф карданд ва анамун ҳадафҳое ки дар ҷумҳурии Тоҷикистон пешбинӣ шудааст, агар ҳамин ҳадаф қабул шавад ки ҷамоматҳои варзишӣ дар кишвари азизи мо баргузор карда мешавад, ин аз хизматҳои шабонарӯзии сарвари кишварамон аст ки ба чунин рӯзҳои нек расидем ва мо бояд ҷавонон ва мо бояд шаҳрвандон ба қадри хизматҳои шабонарӯзии ҳамин нафар бирасем. муҳтарам раис, ҳозирони гиромӣ, хеле ки ҳама медонем сабабҳои асосии гаравидани ҷавонон ба ҳизбу ҳаракатҳои мамнӯъ, ин хеле сабабҳои зиёд дорад. яке аз сабабҳош ин пайваста дар шабакаҳои иҷтимоӣ, махсусан фейсбуку ютуб вақти худро гузарондан аст ва ба ҳамин хотир дар коллеҷи омӯзгории шаҳри Панҷакент аз ҳисоби омӯзгорон ва ҷавонони фаъол, яъне донишҷӯёнони фаъол, гурӯҳи махсусе таъсис дода шудааст ки дар шабакаҳои иҷтимоии фейсбук ва ютуб алайҳи хоинони миллат вокунишҳои саривақтӣ анҷом медиҳанд ва бар зидди онҳо андеша ва мақолаҳо дар шабакаҳои иҷтимоии фейсбук ва дар саҳифаи расмии худи коллеҷи омӯзгорӣ пайваста нашр мекунанд. ин гурӯҳ таи 6 соли охир хеле фаъол аст ва бо шӯъбаи идеологияи мақомоти иҷроии ҳокимияти маҳаллии шаҳри Панҷакент
ҳамкорӣ зиш дорад ва мо пайваста дар коллеҷ дар байни донишҷӯён корҳои фаҳмондадиҳӣ оиди шомил нашудан ба ҳизбу ҳаракатҳои мамнӯъ вохӯриҳо мегузаронем ва ман аз ҷавонон хоҳиш мекунам ки махсусан донишҷӯён устозон вақти холигии худро дар шабакаҳои иҷтимоӣ вақте ки мегузронанд ҳатман нисбати мақола нисбати баромад нисбати андешаҳои хоинои миллат вокунишҳои саривақтӣ нишон диҳанд чунки ин чиз хеле ва хеле муҳим аст. албатта мавзӯе ки имрӯз матраҳ карда мешавад албатта мавзӯи доғи рӯз аст. месазад ки оиди ин мавзӯъ доимо бо тамоми қишраҳои ҷомеа аст, хусусан бо қишраи осебпазири ҷомеа бо ҷавонон албатта суҳбатҳо гузаронда шавад. албатта дар навбати худ мо ҳам ки худ ҷавон ҳастем, бо ҷавонон бо донишҷӯён доимо дар робита ҳастем. оиди ҳамин масъала гуфтем, масъалаи доғи рӯз гуфтем, терроризм, экстремизм, гурӯҳҳои ифротгароӣ ки рӯза рӯз чуноне ки мо дида истодаем дар шабакаҳои иҷтимоӣ хусусан берун аз давлат онҳо фаъолияти худро густурда ба роҳ монда истоданд ва кӯшиш ба харҷ дода истоданд ки мафкураи ҷавонони моро дар ҷумҳурӣ каме ҳам бошад. ба забони соҳавӣ мегӯянд мағшӯӣ мегӯянд, ба ҳамин роҳ мағшӯӣ карда истоданд. чуноне ки ман аз кумитаи дин аз оморашон бармеояд дар соли хусусан 2023 зиёда аз 300 мактабҳои ғайриқонунии динӣ ки роҳаш баста шуд, ки пеши роҳаша гирифта шуданд, ки дар онҳо қариб наздик ба 4100 ҷавон ки тадрис илми хаторо мегирифтанд ва инчунин зиёда аз қариб 520 дар он ҷо нишон доштааст ки дар кумитаи дин ки муллоҳои ки хонагӣ мегӯянд дар хонаи худ ғайриқонунӣ таълимоти динӣ медоданд. албатта шукргузорӣ аз он мекунем ки мана имрӯзҳо дар ҷумҳурии Тоҷикистон чуноне ки устод қайд карданд мо донишгоҳи исломӣ дорем. албатта кумитаи дин дорем ки ҳар як ҷавони мамлакат метавонад вобаста ба дин, вобаста ба ақоиди оне ки дар дини мубини ислом аст, аз онҳо дар ҳар як рӯзи ҳафта метавонанд бо онҳо дар робита бошанд ва ҷавобҳои худро албатта бигиранд. ва чуноне ки мо бо донишҷӯён сару кор мекунем, доимо дар коллеҷи омӯзгорӣ бисёр аз донишҷӯён аз деҳаҳои дурдаст меоянд пас аз хатми синфи нӯ ки онҳо бисёрашон 16 сола ҳастанд, 17 сола ҳастанд, 18 сола ҳастанд, айни ҷӯши хӯриши ҷавонӣ аст. ба ҳар як фикр дода мешаванд, ба ҳар як ақидае ки мебарояд вобаста аз он ки ақидаи пухта аст, ақида санҷида шуда аст ё нест, бовар мекунанд. кӯшиш мекунем ки бо онҳо доимо дар ҳар як дарсҳои тарбиявӣ ки аз тарафи маъмурияти коллеҷу донишгоҳҳо имрӯзҳо ҷиддӣ ба роҳ монда шудааст, ҳар як роҳбари гурӯҳ вобаста бо ҳамун маъмурияти муассисаҳо дар соатҳои тарбиявӣ бо ҷавонон оиди ҳамин масъала суҳбат мекунанд. пешгирӣ аз ҳамун хатарҳо, аз гурӯҳҳои ифротӣ ва инчунин истифодаи шабакаҳои интернетӣ. албатта маърифати истифодаи шабакаҳои интернетӣ хеле муҳим аст. шабакаҳои интернетӣ бениҳоят барои ҷавонон як маъхази хуб аст барои гирифтани маълумотҳои хуб, китобҳо, ки он пешравии илму технология ки имрӯз шуда истодааст дар ғарб. боз ҳам мешаванд ки мо чунин ки қайд кардем, гурӯҳҳо ҳастанд ки мақсад ҳамин вазифаи як ғаразноки худро доранд ки махшӯӣ карда истоданд. барои ҳамин дар ҳар ҳолат мо дар баъзе ҳолатҳо мебинем ки бисёр вақт ҷавонон сарзаниш карда мешаванд, яке хатогӣ мекунанд аз тарафи падар модар, аз тарафи ки кумита яке аз тарафи худи мисол омӯзгорон. албатта имрӯз ҷавонон хелак чи ҳассосият доранд, як ҳисси асосӣ доранд ки хуб мешуд албатта бо ҷавон ки корбарӣ карда истодем. ин як тавсия аст аз тарафи мисол омӯзгорон ки бояд ки як дили ҷавонро ҳамун ҷавоне ки бероҳа шуда нест ёки мафкурааш яъне ки ба ҳамун мо ба як калимаи дигари соҳавӣ доранд дар
چی فرهنگی میگن در برخوردی فرهنگو قرار دارند نمیدونن که در کدام فرهنگ چی گپ کار شده ایستاده است یکی در دین کلاویش دارن یکی در غرب میگیم کلاویش دارن خوب میشد که با همونو کمتر یک صحبتی مثال برادرانه کرده شود نو بس از اون که ایده خود را دارند ایده آنها رو باید که بله قبول کرده شود که آنها جهان رو از دید خود چگونه دست دادن یا که آنها همین حزب و حرکاتی که با آنها یا که پیشنهاد میکنن یگان کار خوب یگان خیلی ایده پیشبرنده خود رو پیشنهاد میکنن از نگاه آنها کمتر آموخته شود بسیاری آنها از ترس نمیگن یا که بسیاری آنها در تنهایی مانده اند و به همین روح و عقیده ها میخوان که خود رو نشون دهند به جمعیت خوب میشد که همونها رو عقیدهشون رو آموخته شود پیش از آن که سرزنش کرده شود که پس خیلی بد می شود که با یک ایده دیگر که با آنها روحی خوب رو مثال پیشنهاد کرده شود برای همین یک پیشنهاد دیگری که ما میخواستم مثال همچون یک آموزگار بکنم در هر یک مؤسسه های تحصیلات یک چی پیشنهاد کرده شود یک شعبه های پسیخولوژی میگن که روانشناسی باید باشد که بچه نوترس دلپور از همون شعبه ها از همون روانشناسان یک مصلحت پرسد شرط نیست که وای مثلا بچه افراطی است و وای مصلحت پرسد شاید کمبودی در عائله داشته باشد کمبودی با پدر و مادر داشته باشد کمبودی با همصفان هم کورسان داشته باشد که همین چیز یک بهبودی کار میشود که بی‌غرض یک شخص با اونها همچون یک از عائله بیرون یک مصلحتی دارد که بچه کودک به همون نیاز داشته باشد این هم یک کار خوب میشد البته خلاصه ما همین است که ما جوانان کوشش به خرج داده ایستادیم که البته گردی پیشوای ملت باشیم اون دستور و پیشنهاداتی که از طرف حکومت مملکت است از طرف پیشوای جوان پرور ملت است ما گردی پیشوا باشیم البته اون چی که تشبسات بین‌المللی که پیشوای ملت در سطح جهانی کرده ایستادن در سازمان ملل متحد کرده ایستادن که در ساحه اکولوژی هستند در ساحه خصوصا تروریسم اکستریمیسم البته پیگیر باشیم و در دیگر جوانهایی که ناآگاهند با آنها همکاری کنیم و دائما همکاری مؤسسه های تعلیمی با خصوصا حاکمیت دولت شهر پنجگین با بخش های تنظیم و بخش های جوانان و زنان البته ما رابطه خوب داریم و این رابطه رو ما در آینده هم نخواهیم جدا کرد و کوشش میکنیم که دائما همین پرابلم و مسئله های داغ روز رو مطرح کرده بین جوانان فهماندهی کرده استیم. در همین مسئله تعلیمی که شما بلند کنید مسئله نظارت از بابت تلفن‌های موبایل چقدر روخانده شده است؟ خب تشکر زیاد استاد البته یک چند مراتب از طرف مقامات اجرایی از طرف بخش جوانان تنظیم آید این مسئله ها گفتگو کردن اما هر یک مؤسسه که در شهر ناحیه قرار دارند البته یک قانون و قاعده خود را دارند با جوانان البته آیدی مسئله استفاده این تلفن های موبیلی مصلحت ها صحبت ها گذرانده شد حتی دائما مخصوص مجلس ها گذارنده می شود وابسته به معرفت یکی فرهنگ استفاده بر تلفن های موبیلی البته ما از پیش خود امروز نمی شود که همین تلفن های موبیلی رو ما از بین بریم یکی پلانشت های یکی خوشمند رو البته استفاده می برند اما همون استفاده بری در وقت درس البته استفاده بری ممکن نیست این قاعده از طرف وزارت معارف و علم جمهوری تاجیکستان به تفصیل رسیده است که زیر آن هستیم و اینچنین بغیر از استفاده بری که با دانشجویان همچون فرهنگ استفاده بری ما فهمانده گذاشتیم و اینچنین از طرف کمیته امنیت ملی که ورقه ها به ما پیشنهاد کرده شدند تمام آن حزب و حرکاتی که ممنوع است در تاجیکستان از طریق پروکراتوری جمهوری تاجیکستان پروکراتوری گنرال و سودی عالی جمهوری تاجیکستان پیشنهاد شده است و واسه با آنها ورقه ها به هر یک گروه ها تقسیم کرده شد که هر یک جوان هر یک آموزگار دانند که کدام سامانه ها ممنوع است و کدام مخصوص اخباراتی که در تاجیکستان اخبارات بردروغ رو پیشنهاد میکنند باید که هر یک آموزگار و دانشجو داند و این ما پیشنهاد هم کردیم استاد که ورقه ها رو همشون دارند و باید که به همین گروه ها شامل نشوند البته
استفادهبری هست و البته جوانان کوشش کرده استادن که به همون زیر نظارت است، البته به هر خیل گروه و به هر خیل اخباراتی که یعنی که اثباتی دلیل خود رو ندارن، یعنی که همون لایک مونی میگن در ساحه امنیت، یعنی که در ساحه ترمید صحوی لایک مونی نکنن و اون اخباراتی که از طرف مقامات محلی میبرد، از طرف مثال سامانهای رسمی حکومت جمهوری میبرد، البته تبلیغ کرده شد، البته یکی در جامعه مطرح کرده شد. استاد تشکری خیلی زیاد. وطن جانی که در جان من و توست، وطن نانی که در خوان من و توست، وطن آینه آب زلال است، وطن پاکی وجدان من و توست. واقعا واژه وطن خیلی مقدس است و با به زبان آوردنش واقعا قلب هر یک انسانی که محبت، صمیمیت نسبت مادر و وطن دارد به وجد می آید. و اینجا سبب‌های زیادی شامل شدن به حزب و حرکت‌های افراطی را گفتن استادان و فکری بنده سبب‌ها خیلی زیادن و اینجا یک سبب مهمش و اساسیش که من فکر میکنم و درک میکنم میخواهم بیان نمایم. تصور میکنم عقیده شخصی من است که بیشتری نورسان و جوانانی که به این حزب و حرکت‌های افراطی داده میشوند امیر نبودن بالای نفس خویش است، یعنی بدنفسی از حد زیاد که این رو الکی یک زمان استاد رودکی گفته بود اگر بر سر نفس خود امیری مردی. هر کس که بالای نفس خود امیری کرده نمیتواند، حاکمیت رانده نمیتواند، البته وی قانع به هر چی بوده نمیتواند. در جای خیام میگد که قانع به یک استخوان شکرگس بودن بهزان که توفیل نانی ناکس بودن. با نان جوین خویش حقا که خوش است، کالوده به پالوده هر کس بودن. ببینید چقدر زیبا بیان کرده است. انسانی که قانع نمی شود به هر یک چیزی داده خداوند و چیزی که در بساطش هست و البته به راههای خطا، به فکر و عقیده خطا البته می رود. یعنی بهترین راه من فکر میکنم بالای نفس خویش حاکم بودن است، چون همه ما رو به بدبختی، به عمق بدبختی ها میبرد همین نفس ما است. بیهوده نیست که مولانای بزرگ معلم اخلاق و تصوف جهانی و عرفانی میگوید که مادری بتها بت نفس شماست، زان که این بت ما رو آن بت اژدهاست. یعنی هر کس که حاکمیت بالای نفس خود رانده تواند، من باور دارم که به این راه ها نمی رود. یعنی وی به هر یک برده نانی داشته خویش، به سلامتی داشته خویش قناعت میکند و برای چند پول، برای دغدغه های زیادی به این راه ها نمی رود. و ببینید همون گونه که برای ما هر یک بهترین خوشبختی اول سلامتی است. اگر ما همه چیز داشته باشیم و سلامتی نداشته باشیم، ما ناکامیم، ناتنجیم و با میلیون های ثروت های جهان ما آن را اگر خداوند ندهد، نصیب نگرداند، به دست آورده نمیتوانیم. پس خوشبختی دیگری ملت و ملتداری این امن و آسایشتگی است. ببینید وقتی که ما اگر واقعا به این امن و آسایشتگی اگر شکر نکنیم، کفار نعمت است. کفار نعمت که در دین، در اسلام خودش کفر است. شکر نعمت نعمت افزون کند، کفر نعمت از کفت بیرون کند. مولانای بزرگ به این درجه بزرگ نشده است و یعنی همین سخنها دلیل بر آن است که ما واقعا باید شکرانه کنیم به هر یک چیزی که داریم و حاکم شیم، حاکم مطلق همون باشیم و به بیگانه، به دغدغه‌های بیگانه با نگاه منفور و هوس‌انگیز نگاه نکنیم. پس می سزد این رو ما باید از کودکی در بساط هر یک کودک و نورس جای نماییم شکرانه کردن رو. من باوری کامل دارم، اطمینان دارم هر یک نفری که شکرانه کردن رو می آموزد و خدا خواهد اگر یگان وقت و رو نه فکر و عقیده کسی، نه اونه که با راههای دیگر تبلیغ کنن و راههای بیگانه نمی رود. و این چیز البته محیط اویلوادگی اول سبب میشه و سپس ما استادانی که ما میتوانیم، یعنی با یک سخن میگن که سخن کاری کرده نمیتواند. من به این عقیده زیدم یک کلمه میتواند انسان رو، دنیایش رو دیگر نماید. انسانی که واقعا عقیده مکمل دارد، تربیت بزرگ دارد، اخلاقی پاک انسانی دارد و در وجودش خون انسانیت هست، یک کلمه میتواند برای روان او
یعنی تکان دهد دنیای او را دیگر کند و دیگرش این درست نشان دادن ما اسلام رو به نورسان و کودکان امروزه. ببینید جان را خداوند امانت میگوید، یعنی امانت به هر یک بنده و امانت تنها شخصی حق دارد که گیرد که آنه که داده است. پس جانی که تنها خداوند لایق، یعنی آن را به ما سزاوار داده دانست، پس تنها او گرفتنش به حق دارد. ولی امروز ما دغدغه میکنیم و کلانروی ها میکنیم که یعنی که شهید، یعنی ما در جنگ مردیم، شهید مردیم، یا یک کس را کشتیم. در کجا نوشته شده است که برای مثال یک مسلمانی دیگر را میکشد و شهید است؟ جان را حتی همون کفار ما حق نداریم گرفتن، یعنی تنها خداوند امانتی که داده است را حق دارد بگیرد. ما هر یک اگر ما مسلمانیم و یک کس کشیم، شهید گفته اگر انسان کشی کنیم، پس در دنیا که انسان نمیمونه، خدا که وظیفه دار این چیز است، پس خدا در کجا میموند؟ یعنی ما همین رو باید درست درک کنیم. اسلام به ذات خود ندارد عیبه، هر عیب که هست در مسلمانی ماست. ما بگذار همین اسلام را که دین رحیم است، دین پاکی و پاک وجدانی و عدالت و امنیت است، و هر یک نورس و جوان امروزه با درستی، با مثال آوردن دلیل های واقعا علمی و اساسناک ادبیاتی با آنها فهمانیم. وقتی که ما میفهمانیم، من باوری کامل دارم که آنها از همه اینها دور میستند. ببینید مولانا بزرگ میگوید که ای قوم به حج رفته کجایید، معشوق همین جاست، بیایید. امروز خدا رو شکر در تاجیکستان ما حتی رفتن حج را نیز ممنوع نکردند، یعنی روید. ولی مقصد من این است که آنهایی که تنها برای گرفتن نام حاجی و حاجی بیبی میروند و برای آنها تنها همین نام شرف است. ببینید معشوق در قلب هر انسان است، معشوق یکی است و آن در من این دل است. آن رو ما رفته با عربستان و در سوریه دیگه جای یافته نمیتوانیم وقتی که ما از اینجا صاف نیستیم. ببینید وطن آینه آبی زلال است، وطن صاف پاکی وجدانی من و توست میگوید کمال نصرالله. پس واقعا اگر شکر نکردن این امنیت، شکرانه نکردن از این صلح و آسایشتگی، واقعا کفر نعمت است. و من به همه نورسان، به همه جوانان خطاب کرده میگم که واقعا اگر خواهید که آینده درخشانی در پیش داشته باشید، واقعا به مرتبه های بزرگ انسانی برسید، اول انسان باشید. نوبسته از کدام دین و از کدام آیین، انسان بودن مهم شرطی انسانیت است که این البته گفته خداوند است، یعنی من همچون بنده نه. و بگذار باز چیز دیگر که ما همچون انسان بگذار قضاوت های بیجا رو نسبت دیگر بندگان، نسبت دیگر شخصیت ها دور سازیم و اینها سبب می شوند که هر یک جوان، هر یک نورس به آینده بزرگ تاجیکستان با نگاه نیک نگاه کند. ببینید امروز ها سرور دولت چندین آزمون های جمهوریوی که ببینید بلندش 140,000 سامان، امروز یعنی نرخ یک شاه جایزه جای یکم. در یک سال ما وقتی که چند وقت ما شبکه‌های اجتماعی به بیهوده نمیگذرانیم و چند کتاب را صحیفه بندی میکنیم و میخونیم و ازبر میکنیم، صاحب اینقدر پول بالای اینقدر آبروی و عزت میشویم، ولی ما این چیز خوب را نمیکنیم. اون رو که ما باید نرویم، کاری رو که ما باید نکنیم، اون رو میکنیم. یعنی به جوانان من میگم ببینید یک زمان این چیز برای شاید استادای پیشتر که اینقدر میخواندن این چیز آرزو بود، امروز برای آنکه ما خوانیم دولت پول میدهد. زمان استادای ما میگه ما پول میدادیم که کتاب گیریم و خونیم، امروز برای ما پول میدهد ولی ما نمیخونیم. انا همین آزمون ها نیز سبب میشود که چندین جوانای ما از این حزب و حرکت های افراطی، از سخن های بیهوده جلوگیری کنند. و پیش از همه این باید راه اندازی ما استادان، ما اهل معنویات، اهل علم و فرهنگ و همچنین پدر و مادر. و من باور دارم که نصیب در آینده تاجیکستان ما بازم از این هم گل شکفان میگردد. مردم درک بزرگ انسانیت میکنن، اسلام رو به طور واقعی میشناسند و من
چی میکنم پیشنهاد میکنم که خیلی زود کتاب مولانا رو بگذار، مثنوی معنوی رو خوانند که آن رو ما قرآن فارسی گفتیم، مثنوی معنوی مولوی هست قرآن در زبان پهلوی. من باور دارم که حقیقت اسلام آشنا میگردن و دیگر شعار کشتن جهاد است و ما چی شهید میموریم و به جنت خداوند میرویم از یادشون میرود و هر انسان باید جنتش رو در همین دنیا بسازد. شما در این دنیا جنت که بنیاد کردید، خدا خواست ثمره دیگر دنیایش رو نیست میبینید. بیننده های عزیز و ارجمند، واقعا شما توسط این برنامه با اندیشه و ملاحظات خیلی جالبی که اینجا بیان کردید شناخت شدید. مسئله مقاومت با تروریسم، اکستریمیسم، دیگر ظهورات نامطلوب، این مسئله خیلی مرکب دامنه‌دار با یک مقاله، با یک برنامه، با چند کتاب و نوشته های ما و شما مقاومت با این روندی که جهان را به اضطراب آورده است خیلی دشوار است و من گمان میکنم که از طرف مقامات اجرایی محلی حاکمیتی دولتی شهر پنجکین در این سمت تدبیرهای نوبتی عملی میشوند و در خاتمه این برنامه از محترم مراد شکرزاده خواهش میکنم که درباره ادامه کارهای ترغیباتی و تشویقاتی چند سخن میگفتند. مرحمت. خوشبختانه امروز جامعه تاجیکستان در سمت مبارزه با تروریسم و اکستریمیسم خیلی فعال می باشد و در این سمت با جامعه جهانی همکاری خوب دارد و من تمام آن را دارم که بابت پیشگیری این وبای عصر، یک بیماری که مثلا عاقبت ناگوار دارد، جامعه شهروندی را میشکند و مانع به پیشرفت اقتصادیات و اجتماعیت دولت ها هست، اهل جامعه باید که مبارزه بی امان برند و از فرصت استفاده برده از تمام جامعه شهروندی شهر دیهات از جمله پدر و مادران خواهش میکنم که در تربیه فرزندان خود اوید به بالا برداشتن معرفتی حقوقی آنها، معرفتی علم آموزی آنها و اینچنین فعال بودن در کارهای جمعیتی و سهمگذاری در پیشرفت وطن عزیزمان تاجیکستان سهم ارزنده خود را گذارند و طوری که اینجا از سخنرانی ها ما درک کردیم برای هر یک شهروندی روی زمین از همه نعمت بزرگ این صلح است، آسایشتگی است. در آن دیاری که در آن مکانی که در آن دولتی که در آنجا صلح و آرامی است، در آنجا خیر و برکت است، در آنجا پیشروی است، آبادانی است و من باوری دارم که مردم شریف تاجیکستان و شهر و دیهات پنجکین دایر به مسئله مذکور توجه ظاهر می نمایند و ما کوشش به خرج می دهیم که در جامعه خود پیشگیری کنیم این پدیده نامطلوب رو و همه یک جای برای برهم دادن حرکت های افراطی، تروریستی، اکستریمیستی سهم ارزنده خود را گذاریم و مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین در دوام سال 2025 و من بعد در همکاری با مقامات دفتر آید این موضوع پیگیری خواهد کرد و صحبت و ملاقات ها ادامه خواهند یافت. بیننده های عزیز و ارجمند، در خاتمه این برنامه سخنی را از یک چهره شناخته جهانی چارلز بوکوفسکی برای شما خاطر رسانی میکنم. این شخص دانشمند باری گفته است مشکلات اساسی جهان معاصر در آن است که انسان‌های تربیت یافته همیشه زیر شبهه قرار دارند ولی شخصان ابله و نابکار به نیروی خویش همیشه باوری دارند. من گمان میکنم که ما باید هیچگاه در مبارزه علیه تروریسم و اکستریمیسم با شبهه تکیه نکنیم. ما خیلی نیرومندانه با یک افتخار بزرگ، با یک نیروی سازنده علیه این وبای عصر مبارزه بریم، زیرا این ظهورات امروز جهان را به تشویش آورده است و من گمان میکنم که پس از این برنامه‌ای که ما برای بیننده ها تهیه میکنیم واقعا هم برای چند نفر
بذار 10 نفر 50 نفر 100 نفر این اندیشه و ملاحظات شما تاثیر خود را رساند و راه یگانه همه ما متشکلانه متحدانه در اساس قانون‌های عملکننده جمهوری تاجیکستان و استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم که کشوری صاحب استقلال ما قبول کرده است مبارزه را تقویت بخشیدن و مردم کشور شهر و دیهات پنجکن را در روحیه افتخار از وطن خیلی زیبایمان تاجیکستان تربیت نماییم. به همه شما تن صحت خاطر جمع فتح و گشایش آرزو میکنم. برای اشتراکتان تشکر. به بیننده های عزیز و ارجمند اطلاع میدهیم که برنامه های فروغ اندیشه من بعد نیز ادامه می‌یابند. ما موضوع های مهم روز را برای شما پیشکش خواهیم کرد. سلامت و سربلند باشید.